ديال الادخار في هذا الإطار. هذا المجموعة ديال صندوق الإيداع والتدبير، المجموعة ديال البريد قاموا بتنظيم هذا اللقاء هذا اللي بطبيعة الحال تحاول فيه على الأقل الناس المتدخلين على أنه يوضعوا يشخصوا الوضعية ديال الادخار في المغرب الآن، وشنو هما التحديات اللي غادي تكون أمامها، وشنو هما الحلول، وشنو هما الوسائل اللي يمكن لكل طرف يعمل بها باش يزيد في الادخار المغربي. وحنا بالنسبة لنا أنا في الادخار في التدخل ديالي عملت زدت وضحت على أنه إحنا بصدد الوضع ديال الاستراتيجية الوطنية ديال الشمول المالي اللي غادي يمكن توجه بالأخص للشباب والمرأة والقطاع الفلاحي باش يمكن نزيدوا في الادخار المغربي في القيمة. شارك في واحد المجموعة ديال الخبراء المغاربة والدوليين لتبادل الآراء وتبادل التجارب في ميدان الادخار. إذن هذا اللقاء نوع من الخلاصات والتوصيات اللي يمكن تشكل أوراش مستقبلية لتشجيع الادخار وكذلك إيجاد تمويل لمشاريع الكبرى، لأنه الادخار هو شيء إيجابي بالنسبة للأشخاص ولكن كذلك شيء إيجابي بالنسبة للتمويل للمشاريع البلاد والمساهمة في التنمية الاقتصادية والاجتماعية. هل عندكم شي مشروع؟ يعني حنايا من بين المسائل اللي لاحظنا هو انه بالنسبة للادخار بقيت في مستوى متواضع مقارنة مع الدول الأخرى. فاللي كيبان لنا هو أولا خصنا تكون واحد العملية ديال التحسيس وديال الإخبار ديال المواطنين طرف فاعل الاقتصاديين طرف المسؤولين الحكوميين لتشجيع الادخار، لانه مساله اساسيه. وكذلك خصنا نوفروا منتوج متنوع باش نشجعوا المواطنين باش يساهموا في الادخار. وهذه المناسبه عدنا على واحد المشروع، واحد المنتوج جديد اللي هو سكن التوفير. هذا المشروع موجه اساسا لواحد الفئه اللي ما عندهاش دخل قارب باش حتى هي تشجعوها الادخار وباش تمكن في المستقبل باش تقتني السكن ديالها ولا تبني السكن ديالها. اذا وغادي نشوف هذا التوجه، غادي نفكروا باش نقترحوا منتوجات اخرى لتشجيع المواطنين والادخار وامكان باش يكون واحد الامكانيه ديال المواكبه ديال المشاريع ديال البلاد التمويل الادخار. شويه ديال التفاصيل بخصوص هذا المشروع ديال السكن. هو هذا المشروع هذا الناس اللي ما عندهمش دخل قارب غادي نوضع لهم واحد المنتوج باش يمكن كل واحد على حسب القدره ديال الادخار اللي عنده باش يجمع من على مده واحد 3 سنين، ومن بعد 3 سنين ولا 4 سنين بطبيعه الحال غادي يكون الانتيغي ولكن غادي يمكن باش يحصل على القرض من طرف بنك بريد بنك باش نواكبوه ونساعدوه. important niveau de la mobilisation de l'épargne à travers la caisse d'épargne nationale qui est confiée à Elberit Bank pour sa gestion. Les fonds sont confiés à la CDG, mais c'est Elberit Bank qui, à travers son réseau de 1800 agences, collecte pratiquement plus de 2 milliards de dirhams par an
Aujourd'hui, à fin septembre, nous sommes à plus de 30 milliards d'encours global et cette collecte est faite principalement dans la petite épargne puisque 77% de nos clients sont des clients qui ont une surface de collecte inférieure à 2500 dirhams. Donc c'est vraiment de la petite épargne. Nous avons, cette clientèle est constituée de 45% de femmes, donc ce qui est un excellent taux en termes de parité. Et nous avons, en termes de tranche d'âge, nous avons les 18-25 ans qui commencent à se développer depuis que nous avons lancé il y a 3 ans un programme Tawfir Al-Ghad, qui est un programme destiné à la mobilisation de l'épargne pour les jeunes. Donc Al-Balid Bank joue un rôle important en termes d'éducation financière pour permettre le développement de l'épargne de manière globale. Et aujourd'hui, il y a eu plusieurs innovations qui ont été réalisées dans le cadre du développement de la CEN, dont notamment en 2014, nous avons sorti donc la digitalisation et la dématérialisation du livret CEN avec la sortie d'une carte donc co-brandée qui permet le retrait jusqu'à 5000 dirhams par jour pour les épargnants dans n'importe quel guichet automatique et balisé. Nous avons également donc sorti le produit Tawfir Al-Ghad qui est un programme de mobilisation de l'épargne pour les jeunes et aujourd'hui donc on annonce donc ça a été annoncé donc la sortie du compte d'épargne logement qui est donc Sakan Épargne qui est un produit qui mobilise l'épargne et c'est un dérivé de la compte d'épargne logement pour la mobilisation et l'accès à la propriété pour les épargnants.